مم کچے کے ڈاکو اوڑے دلیو خو مم پکے کے ڈاکو نولی دلیا پیسے بلا کناس چی کل بیا باک سکتی بیا بیدا پاکستانیان جنازوں باسی را دیکھلو کم غلپ مم مسلم تھی دا قوم خوراغینو چی کم دینو جدائی والی دین اخلاسی گے نو میں مانی سے شوی دی اگلے جوڈیشل کمیشن پکار دے چی پتا ہو لگی چی دا چا کڑی دی سنگ کڑی دی سو گناہگار دی سو بے گناہ دی چی کم گناہگار دی تا سزا ملاوشی خو چی کم بے گناہ پا جیلونو کے پراتری چا بار روزی کوا زنانہ دی کوا نانی را دی کوا سپینگیری دی کوا زوانان دی زمان سوال لس زوانان چی کم دی شہیدان شوی دی دا غیم من تا پوس کول غوڑ او من دا موائی چرا دی ملک حفاظت دی ملک عزت دی ملک ترقی دی ملک خوشحالی دی ملک خلق دی ملک دارے دی ملک طول معاملات دا زمان دی دی حفاظت زمان دی دی ترقی زمان دا دی خوشحالی زمان دا دی تا جسوک نقصان نسی من بے ادرو پا من مانی غلا مسلط تینا پا وفاق کیا پا پنجاب کی غلا ظلم جبر بربریت سپیکر سے با مونگ آلتا ستاز پا اوٹ مانے آلتا تلی دیم کتلی دی و مونگ ہم کتلی دی آئی حکومت کے جکم خلق ناس رہی شکلو رو تو گوری تبای مڑو لر آگلی دی مورن مورن اتھارٹی ہے نیشتے پتہ نوارتا چی مونگ لا کرے رو پا ڈاکا کر آگلی ہو مونگ کچے کے ڈاکو ہو رہی دلی ہو خو مونگ پکے کے ڈاکو نو لی دلی آپ ایسا ملا کر ناستے دا پکے کے ڈاکو کوا دا تج سونا دی دا در وزیر آنا پس پینا جامع کے ڈاکو آن دینا حکومت پودو کی بل او بل از دی جی آئی ایس پی آر سے بات دغا کرے رہے اگا پریس کانفرنس کرے رہے مونگ پاغی مانے افسوس کو زکا چی ردی ملک دا اداری دا زمونگم دی ردی فازت زمونگم دے کدا فوج دے کدا پولیس دے کدا آرمی دا کدا نیوی دا کدا نور اداری دی کدا بیراکرسی دا آزمونگم دا ایک زمونگم ایزاز دا محنت پہ ہو جا دو جاید دے سو لہذا اداروں لا نیوٹل پاتی کی دل پکار دی بلا خبر ادالا بلا خبر ادالا چی دا کم غلپ مونگ مسلم تھی دا قوم خورا غینا چی کم دینو جدائی غواری دا غینا چی کم دینو زان خلاصول غواری نن دا مہنگائے بربادی روانا نن دا ظلم بربادی روانا را بیگیم چی کم دینو نن پا پنجاب کے دا تحریک انصاف دے منیگانو ایم پی ایگانو نن پا جاگے چی کم دینو پا کورو نمانی چاپی والی بھی ٹک ٹاک والا مریم چی راغل را ٹک ٹاک والا کلا را پولیس ور دیا چی کلا ڈاک پتے نخلاسی گے دا پنجاب خلقو دی رت کری دی را پنجاب خلق را ویخ شویر پختانو خود دیویف پختانو خود طول بر بیداری کری را اولا گیا دی جدو جاید کئی خورا پنجاب خلقو تر آفرینی چی دی پر لے زبردست کردار ادا کردے چی کل بیا باک سکتی بیا بیدا پاکستانیان جنازو باسی را دیگلو زیو خبر بلا کم بیا با سپیکر سے خبر کئی زبیل کل داویم اور زمان پارٹی داوی زمان لیڈر داوی چی پا نو میں مانے جوڈیشل کمیشن پکار دے چی پتا او لگی چی زیادے چا کر چا تر نو میں فائدہ او چی رسید لیدا تحریکن صاحب تا خو ندر رسید تحریکن صاحب تا ندر رسید پرون ام عمران خان ویدی دیو بیام ہوئی چی دا فوج زمان دے دا اداری زمان دی سو لہذا منبار سیاست نا اداری بار ساتو سیاسی پارٹی با سیاست کے دا انتہائی ضروری دا زکا دا ملک فازت دا ملک عزت دا ملک اوال دا ٹونو کے بنیادی شہر او دا آگے دا بارے با تحریک انصاف عمران خان پا قیادت کے مخکم جدو جاید کرو نن بم کئی بیا بم کئی او انشاءاللہ ردی غلو دا جسو ندی ردی خلاف دا جہاد دے دا عمران خان دا ریائے پورے با پارام نکی نو جدو جاید بکو انشاءاللہ زکا چھے مونگ دے نہیں ہوتا نہیں آگلے چھے مونگ دے مزے کھو زمونگ کپتان دے پجیل کیوں مونگ دے مزے کھو مونگ برخ پل کپتان دے ریائے دا پارا چھے کل عمران خان کال را کئی مونگ بدن مخ کی ہوتا سو برا پسے تیارے انشاءاللہ دیرہ دیرہ مہربانی خوشحال ہو سے عباد ہو سے پاکستان